بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على مولانا رسول الله. إخواني الأعزاء، اليوم نشوفوا الدرس الثاني من سلسلة دروس لومبليفيكاتور أوبيراسيونيل إيديال اون ريجيم لينيير. لو مونتاج اللي غادي نشوفوا اليوم هو أبسط مونتاج. Le plus simple, c'est le montage suiveur. Donc ici, on a un amplificateur opérationnel. Les deux entrées, comme on a cité auparavant, une entrée non inverseuse, une entrée inverseuse. La tension VE, elle est à la borne non inverseuse et la sortie, elle est bouclée avec l'entrée inverseuse. Ce bouclage, on l'appelle la contre-réaction négative, qui est entre la borne inverseuse et la sortie. La sortie va tout tenter pour que epsilon tombe vers 0. Epsilon, c'est quoi? C'est V plus moins V moins qui est égal à 0. Ce qui implique que V plus est égal à V moins. On a I plus est égal à I moins est égal à 0. Et ça, on l'a déjà dit. Parce que l'impédance d'entrée de l'amplificateur opérationnel tend vers l'infini. Donc, on a V plus est égal à VE. Donc, V plus est égal à VE. VS est égal à V moins. Donc, VE est égal à VS. Donc, le gain, c'est VS sur VE est égal à 1. Donc, ce montage, donc la tension d'entrée, on va la retrouver à la tension de sortie. Mais à quoi va nous servir ce montage? Tout le monde va se poser la question. Donc, si on a une tension d'entrée et on va la retrouver à la sortie, donc pourquoi utilise-t-on le montage suiveur? Le montage suiveur, il est utilisé dans plusieurs montages. Il sert comme adaptateur d'impédance. C'est quoi? Parce que l'impédance d'entrée ديالو كبيرة tend vers l'infini والامبيدونس sortie ديالو صغيرة. اللور هو غادي يضبط يعني ان en amont en aval ils ne seront pas dépendants de leur impédance. يعني l'impédance ديال l'amplificateur opérationnel suiveur va empêcher ان ديك l'impédance de sortie ديال le montage الاول تكون عندها علاقة مع l'impédance d'entrée ديال le montage الثاني. Donc exemple ديال l'utilisation ديال le montage suiveur. هنا واحد l'exemple ديال un capteur par exemple qui va donc ici une entrée et qui va on va retrouver la tension ديال هذا لو كابتور في لا ريزيستونس ديال لو كابتور. دونك هاد لا ميزور هادي غادي ناخذوها في لا ريزيستونس ديال لو كابتور. سيبوزون ان في هاد لا ريزيستونس ديال لو كابتور اون ان ريزيستونس دو ميزور اللي كاينه هنايا. دونك هاد لا ريزيستونس دو ميزور دونك الا بغينا هاد لا طونسيون اللي كاينه هنايا دونك عندنا دو ريزيستونس كي سون اون باراليل ار سي مع ار ام. و تو دابور غادي نديرو هنايا لو ديفيزور دو طونسيون. دونك في اوت سورا ايغال ا في ان multiplié par RC qui est en parallèle avec RM sur R1 plus RC qui est parallèle à RM. Donc VS va dépendre de la valeur de RM. Pourquoi? Si RM tend vers l'infini, donc il est quand RC fois RM sur RC plus RM, donc RC, donc RM, donc on va la négliger, on va prendre la tension d'INF V1 fois RC sur R1 plus RC, on va dire la tension au niveau de la résistance de le capteur. Mais si V1 est proche de R1 et de RC, donc on va trouver que la tension V1 va dépendre de la résistance de RM. Donc, comment corrige-t-on ce problème? Il a besoin de corriger le problème. Par exemple, la simulation. On a une tension de 5 volts. Donc, au borne de la résistance de mesure, 2,27. D'accord? Il a utilisé un amplificateur opérationnel. Il a utilisé un amplificateur opérationnel suiveur. غادي نلقاو هاد لا ريزيستونس دو ميزور غادي تجي ورا لامبليفيكاتور وبالتالي ان لا ميزور اللي غادي ناخذو او نيفو ديال ار سي تلاحظوا هنا هاد لا ميزور ديال 2.50 فولت هي اللي لقينا هنايا ديال 2.5 فولت. دونك غادي نشوفوا في لي ميزور ديالنا باغ اكزومبل راني نشوف في لي ميزور ديالنا هنايا. دونك لاحظوا ان في لا سيميلاسيون ديال لو مونتاج ديالنا فوالا خدينا هاد لا طونسيون اللي كاينه هنا. سيبوزون مثلا غادي نبدل لا طونسيون
غادي نستوبي لا سيميلاسيون وغادي نبدل لا طونسيون. باغ اكزومبل غادي ناخذ هنايا باغ اكزومبل 10 داكور 10 اللي كاين هنايا تكون عندنا النص ديال لا طونسيون ديك 10 فولت غادي تكون 5 فولت هنايا. دونك سي سكون فا افوار. دونك هاد لا طونسيون اون فا لا روتروفي في لا سورتي مالغري كو ار ام كاينه هنايا. دونك في العوض باش تكون انا ار ام الا كانت ار ام هنايا، دونك الا كانت لا ريزيستونس ار ام ديالنا هنايا، دونك غادي نحاول انني نكوبي هذه. دونك غادي ندير لها 4 وغادي نحاول نجيبها هنايا، باست. دونك غنجيب هنايا. لاحظوا ان لا طونسيون غادي تانفلونسا بلا ريزيستونس ديال لا ميزور اللي كاينه هنايا. دونك غادي ندير لا سيميلاسيون. لاحظوا ما بقاتش 5 فولت ولات 4.55 فولت، وبالتالي لا ميزور ديالنا ديال داك لو كابتور ما كانتش اكزاكت. بالتالي elle a été erronée par هاد لا ريزيستونس دو ميزور اللي كاينه هنايا. اما الى عاودنا درنا رجعنا لا ريزيستونس دو ميزور ديالنا في بلاصتها، donc on va retrouver la mesure اللي كاينه au niveau ديال la résistance ديال le capteur هي اللي غنلقاو في la sortie. voilà 5 volts. هذا مثال بسيط، un exemple simple pour vous dire l'utilité ديال le montage ديال suiveur. le montage suiveur تنديروه بزاف ديال لي مونتاج باسكو لي كورون ديال لو مونتاج الاول ما غاديش يدخلوا لو مونتاج الثاني، لان لا دخلوا غادي يكونوا نول الا دخلناهم لو سويفر، يعني غادي يكونوا نول، وبالتالي ما غادي يكون عندهم حتى شي علاقه ان اليمينيهم، ما غادي تكون عندهم حتى شي علاقه بلو مونتاج كي فا سويفر هذاك لو مونتاج سويفر. وهذا الشيء غادي نشوفوه ان شاء الله في دوطر اكزرسيس غادي نديرو دي زومبليفيكاتور اوبيراسيونيل اون كاسكاد. دونك هذا من ناحيه ديال ليكزرسيس او لا ليكزامبل اللي شفنا ديال لو مونتاج سويفر. دونك نرجعوا لو كور ديالنا. دونك هذا هو ليتيليتي ديالو، وغادي نشوفوا لو دوزيام مونتاج اللي هو المونتاج نون انفرسور. دونك لو مونتاج نون انفرسور، لا بروميير شوز qu'on doit tenir en compte, c'est une fois on veut par exemple calculer le gain ou bien les impédances d'entrée ou bien n'importe quoi dans les amplificateurs opérationnels, il faut voir s'il y a une réaction négative ou pas. On va parler de la réaction négative dans la suite des cours. C'est une nécessité mais pas la seule. غادي ندخلوا لها بلي ديتاي من بعد غادي ندخلوا لي زومبليفيكاتور اللي هما نون لينيير. هنا بالنسبه لنا لا كونترياكسيون نيجاتيف كاينه، صافي دير بان لا سورتي مع لونطري انفيرسوز ريلي افيك ان ريزيستونس، تقدر تكون ريلي افيك ان كوندونساتور، افيك اون ديود، افيك ان ترانزستور. دونك توجور لا بوكل كاينه ديال la sortie مع l'entrée inverseuse. Donc une fois la contre-réaction négative, je peux dire que je suis en régime linéaire. Donc la condition elle est indispensable mais insuffisante. ولكن بالنسبه لنا دابا 90% ديال لي زيكزارسيس اولا 95% ديال لي زيكزارسيس اللي غادي نهضروا فيهم على لومبليفيكاتور اون ريجيم لينيير تنقولوا بان راه لا كونترياكسيون نيجاتيف تتامبليكي لنا ان ريجيم لينيير. الا كان عندنا ان ريجيم لينيير اش غادي يكون عندنا؟ غيكون عندنا ابسيلون est égal à 0, يعني ان epsilon sera égal à 0, ça veut dire que v plus est égal à v moins, et plus est égal à i moins est égal à 0 parce que l'impédance d'entrée tend vers l'infini. وغنحاولوا نخرجوا جميع هاد ليكزارسيس. دونك اش عندنا؟ الا لاحظتوا معايا مزيان هنا اش غادي نلقاو؟ غنلقاو بان i moins égale à 0, ça veut dire que le même courant les deux هنا غادي يدوز هنا، وبالتالي هاد les deux résistances sont parcourues par le même courant, donc on peut utiliser le diviseur de tension. Ça veut dire بان هاد la tension V moins نقدروا نديروا لها بحال هكا V moins égale à VS égale à VS fois R1 sur R1 sur
sur R1, pardon, sur R1 plus R2. Donc V- est égal à Vs fois R1 sur R1 plus R2. Donc هذه قاعدة معروفة ديال الديفيزور دو طونسيون tout le monde تعرفها. دابا V- à quoi est égal؟ دابا V- قلنا est égal à V plus. Donc qui est égal au V plus à quoi est égal? V plus. إلا بغينا نقولو ثاني هنا V plus. V plus égale à quoi? Est égal à VE. Donc V- est égal à Vs fois R1 sur R1 plus R2 qui est égal à V à VE. Donc, il a بغيت نخرج le gain ديالي, ça veut dire Vs en fonction Vs sur VE, ça تعطيني Vs sur VE est égal à R1 plus R2 sur R1. Donc, Vs sur VE est égal à 1 plus R2 sur R1. Donc, وبالتالي تلاحظ بأن le gain il est supérieur à 1. Donc, on a un gain de tension où il dépend de la résistance R2. Il dépend de la résistance R2. Donc, R2, on va l'augmenter. Donc, Vs, le gain d'INA, il va être augmenté. Donc, tout dépend de la résistance R2. Mais on doit savoir que l'amplificateur opérationnel, il ne peut pas dépasser dans tous les cas la tension de saturation. يعني واخا نبقى نكبر R2 راه VS une fois غتوصل la tension de saturation راه غادي تحبس. ملي شفنا le régime de saturation عرفنا بان راه كاين عندنا l'amplification ولكن dans tous les cas راه il ne peut pas dépasser Vsat au moins Vsat. D'accord? Donc هنا غادي نبقاو نكبروا R2 حتى نوصلوا لو ماكسيموم ديالنا في لو غان ديالنا. نشوفوا ان ايتود اكسبيريمونطال. دونك ليتود اكسبيريمونطال اللي هو هذا. دونك حاولت انني ندير لكم اون ايتود اكسبيريمونطال اللي تقدروا ديروها في لا رياليزاسيون ديالكم في البراتيك وتستعملوا لوسيلوسكوب ان جينيراتور دو فونكسيون وبالتالي غادي تقدروا تستعملوا هذه المساله بكل بساطه. غنحاول نديرها معكم اون سيميلاسيون. دونك هي هذه. دونك لاحظوا ان درت اون ديود هنا باش يبين لكم بان لو سينيال راه الي التيرناتيف. فوالا لو سينيال الي التيرناتيف. هنا عندنا لو سينيال دونطري ديالنا. دونك سي لو ميم مونتاج اللي درنا هنايا سوف كو بان درت انا R2 est égal à 9 و R3 est égal à 1. دونك غادي تولي عندي 9 بلس 1 سي 10 وغادي يولي عندنا تقريبا ان لو غان ديالي 10 فوا. يولي عندي لو غان ديالي 10 فوا. Donc 9 plus 1 sur 10 divisé par 1 c'est 10. Donc لاحظوا ان la tension d'entrée اللي كانت عندي هنايا voilà c'est une sinusoïde. Voilà l'amplitude ديالها 1 فولت. ها هو عندكم هنا 1 فولت ولكن لا سورتي لاحظوا معايا هنا في لا سورتي عندي كيل امبليتود عندي 10 فولت. 10 فولت. بالتالي هنايا لو غان ديالي 10 fois donc l'amplitude donc l'amplificateur opérationnel non inverseur يعني أنه استطاع أنه يامبليفي لي لا طونسيون دونطري 10 fois وخرجتها هنايا. لاحظوا معايا بأنهم ما كاينش يعني ان ما كاينش ان ديفازاج. هذه واحد نوطا بينا اللي خصكم تردوا ليها البال. اللي كانت لونطري داخله مع البلوس راه لو ميم سينيال ما تكونش عندكم ديفازاج. بار كونتر الا كانت داخله لونطري اللي هي انفيرسوز ومن بعد غادي نشوفوا لو مونتاج انفيرسوز راه غادي انفيرسي هذا لو سينيال هذا وبالتالي هذا لو مونتاج هذا vous pouvez le faire vous-même يعني تقدروا ديروا فو ميم. يعني لاحظوا هاد لا طونسيون فوالا لا طونسيون اللي داخله سي 1 فولت فوالا تتمشي من 1 حتى موان 1. لا طونسيون دو سورتي تتمشي من 10 حتى موان 10. دونك هاد المونتاج هذا تقدروا ديروا اون رياليزاسيون براتيك. ولا كان عندنا في الدروس القادمه غنحاول ما امكن انني ندير لكم دي رياليزاسيون براتيك في لابو بلي زامبليفيكاتور اوبيراسيونيل بلوسيلوسكوب اي كومون اوتيليزي لوسيلوسكوب كيفاش تجبدوا لي غراف ديالكم اكسيتيرا. دونك هذه سي اون ايتود اكسبيريمونطال على لو مونتاج انفيرسور. ماتنون نمشيو لان اكزرسيس اللي غادي بسيط
واللي غادي نديرو فيه لابليكاسيون ديال هاد المعلومات ديالنا كاملين اللي شفنا. دونك ليكزيرسيس، دونك عندنا هنا ان مونتاج ديال ان امبليفيكاتور اوبيراسيونيل. لاحظوا عندي ان طونسيون في او كي تيغال 1 فولت de fréquence 50 Hz داخل la borne plus le moins. donc لاحظوا عندي la contre-réaction. donc عندي R1 est égal à 3 kilo ohm, R2 est égal à 1 kilo ohm. يعني كاين اللي غادي يشوف دابا يعرف لو غان اوتوماتيكمون يقدر يقول لي لو غان ولا ريزيستونس R1. اللي مطلوب منكم le travail demandé c'est calculer IR1, le courant qui va traverser la résistance R1, calculer la tension aux bornes de R2, calculer la tension VS, calculer le gain ou donner l'impédance d'entrée اللي كاينه هنايا. هاد l'impédance d'entrée اللي كاينه في l'entrée non inverseuse. Donc c'est un exercice très simple, vous pouvez le faire facilement على اساس ان في les exercices او الدروس المقبلين غادي نشوفوا des exercices اللي غادي ولو دوغري دو difficulté ديالهم تيكبر. دونك الى هذا الحد استودعكم الله الى في درس قادم ان شاء الله، ولا تنسونا بالدعاء، ما تنساوش توركوا على جام باش تشجعونا، ودائما تاعنا اسباس فورماسيون في الخدمه ديالكم. وغدا ان شاء الله غادي يكون الكور الثالث ويكون التصحيح ديال هذا ليكزارسيس وليكزارسيس. انا نخلي لكم هذا ليكزارسيس تخرجوه، مي دوما ان شاء الله غادي نلوح الكور وغادي يكون لا كوريكسيون ديالو افيك لي زوتر مونتاج كون فا فوار. وشكرا، السلام.